بسم الله السلام عليكم خوتي، نتمنى تكونوا بخير وعلى خير. في هذا الفيديو ان شاء الله غادي نشرح لكم لا بروبابيليتي كومبوزي اي لا فورمول دو بيز. اما كنقولوا فورمول دو بيز ولا كنقولوا تيوريم دو بيز. ولكن قبل ما تفرجوا في هذا الفيديو ديال تيوريم دو بيز، حاولوا تفرجوا في هذا الفيديو ديال لا بروبابيليتي توتال، حيت خاصنا ضروري في فورمول دو بيز خاصنا ضروري نخدموا في لا بروبابيليتي توتال اي لا بروبابيليتي كومبوزي. الا ما كانش عندنا الجوج ما يمكنش نخدموا فورمول دو بيز، يعني ضروري تفرجوا في هذا اللي غيطلع لكم هنايا. دونك هذا ان اكزيرسيس واتي كامل دو لو كادر دو لا بروبابيليتي كونديسيونيل، يعني الاحتمال الشرطي. دونك هذا الاكزيرسيس نيميرو 1 ديجا خدمت معاكم في لا بروبابيليتي توتال. قال لك دي زيتود ستاتيستيك سور اون بوبولاسيون كونستيتوي دو 60% دو فام اي 40% دوم. مالهم قال لك بيرميت دو كونسيديري كيليا 50% دوم اي 30% دو فام كي فيم. باقي دونك هنا عندي بوبولاسيون فيها رجال وعيالات، كاين رجال عيالات، و parmi هاد الرجال والعيالات عندي لي فيمور اي نون فيمور. كاين اللي غيقول لي باش عرفتي بلي راه كاينين لي نون فيمور، وهنا عطينا غير لي كيكميو. دونك شوفوا معايا ردوا بالكم، قال لك كونسيديري كيليا 50% دوم كيفيم، 50% اوم كيفيم، يعني راه كاين واحد البورسونتاج واحد اخر اللي ما كيكميوش. باقي لو كان قال لي مثلا هنايا 100% دوم كيفيم، غنعرف بلي عندي غير اللي كيكميو، يعني راه ما عنديش الناس اللي ما كيكميوش. هنايا لو كان قال لي 100% دو فام كيفيم، يعني نعرف بلي كاينين غير العيالات اللي كيكميو، يعني راه ما كاينش العيالات اللي ما كيكميوش، واضح. ولكن هنا عطاني غير 50%، يعني راه كاين واحد البورسونتاج ديال الرجال اللي ما كيكميوش، وهنا عطاني غير 30% ديال العيالات اللي كيكميو، يعني راه كاين واحد البورسونتاج ديال العيالات اللي ما كيكميوش. ديما اناليزيو بحال هكا لي كونتكست ديال البروبابيليتي. كملت قالك اون شوازي او هازار اون بيرسون دو لا بوبولاسيون، غنختار اون بيرسون من البوبولاسيون. دونك هاد البيرسون اللي غنختار انا من البوبولاسيون، يا اما غيكون راجل، يا اما غيكون اوم، يا اما غيكون فام، يا اما غيكون كيكمي، يا اما غيكون ما كيكميش. واضح. ديما ديرو لي زاناليز بحال هكا، يعني هاد لي زاناليز ديالك نحطهم صفاهم دي زيفينمون، متفقين. دونك انا اختاريت اون بيرسون، دونك مثلا خديت ليفينمون اف، هاد البيرسون اللي غنختارو غادي يكون مرا، لا بيرسون شوازي سوا اون فام، اش غادي يكون ان نوم، ا ان فيمور. قلت لكم درت ا هنا حيت عندي اف في فام ما خفتش تلفكم، درت ا بغيت نسميها غير تسميها جي غير تسميها دي سميها اللي بغيتي. المهم ها اللي كيبين بلي داكشي اللي عندك هنا، واضح. ا با لا بيرسون شوازي سوا نوم فيمور، صافي. لا كيسيون نيميرو 1 ساشون كي لي ان نوم، دونك انا عندي شرط كي لا بروفيتي كي نوم فيمور كي سوا نوم فيمور. Si la personne est une femme, donc un achat, ou le gars, quand la personne est une femme, donc un tir déjà d'arrêt. Donc, on a déjà l'essentiel, les works, c'est le mot, et le la formule de base et la probabilité composée. Donc, nous avons population. C'est un autre la vous répondez. Fille à des femmes ou fille à des hommes. Ou parmi les femmes, qu'il y ait des fumeurs et non-fumeurs. Pour les hommes, chama, fille, fumeur, non-fumeur. Donc, les jeunes profs, maintenant, ils ont des questions à l'achat de la race. Ils ont des questions à l'achat de la race. Quelle est la probabilité que la personne choisie soit une femme? Je ne vois pas si je vais chercher les gens qui sont dans la population. C'est P de F. Je vais dire le pourcentage des femmes. C'est une famille, donc c'est 60%. C'est très simple. Quelle est la probabilité que la personne choisie soit un homme? Je ne vois pas si je vais chercher les gens dans la population. C'est P de H. À quoi tu égales? C'est le reste. Donc, je vais vous dire. لي برونش لي كيكونوا جايين من ميم نو لاسون ديال لي بروبابيليتي اللي كيكونوا في اللي جايين من هاد لو نو، شحال كيساوي؟ كيساوي 1. دونك الا كان واحد هذا زائد هذا كيساوي 1، دونك انا بغيت هذا سي ان موان بي دو اف اللي هو 1.5% اللي هو 40%. ولكن راه ديجا عطينا ليا في زانفورماسيون غير اللي بغا يضيع لي بوان. زيد قال لك سي في هاد لو نو في لو دوزيام نو لو تخوازيام نو شنو كنلقاو؟ كنلقاو لي بروبابيليتي كونديسيونيل، يعني بلا ما نقرا لي كيسيون نجي نبدا نجاوب، نجي نبدا نجاوب راسي حتى الاخر. علاش نقرا لي كيسيون؟ نشوف نقدر شي حاجه نجاوب عليها قبل ما نقرا لا كيسيون. فهموني شنو كنقول، نقدر نجاوب على شي حاجه هنا في لا غوبونديري وقبل ما نوصل ليها في لي كيسيون. ديما خدموا بلا غوبونديري، وكنعرفوا امتى خصكم تخدموا لا غوبونديري. ورجعوا لي الفيديو اللي فات والله يرضي عليكم. دونك شنو قلنا كاين في لو دوزيام نو تروزيام نو؟ دونك شنو عندنا ديجا réalisé. Donc ce qu'il y a dans la branche, c'est la probabilité que la personne choisie soit fumeur, sachant qu'elle est une femme. Ou là, la personne choisie
ou un amphimère, sachant qu'elle est femme, etc. P de A, sachant H. Maintenant, P de A bar, sachant H. يعني هذا اللي محققها هو ديجا تحقق باقين دي اج ديما اللي كيكون تحقق كنديرو تحت اي دو اساشون اف يعني اف راه سو رياليز وفي هاد لو شومان شنو قلت لكم كنلقاو كنلقاو اف و ا يعني كنلقاو الانترسيكسيون بي دو اف اي ا يعني بي دو اف انتر ا هنا في هاد لو شومان بي دو اف انتر ا بار هذا لو شومان بي دو اش انتر ا تبعوا معايا الله يرضي عليكم هذا بي دو اش انتر ا بار مزيان دونك قال لك السي في لي فام وفي لي زوم كاينين دي فيمور ونون فيمور حنا كاينين في لي فيمور بالنسبه للعيالات هما لي فام قال لك السي 30% دو فام مالهم كي فيم يعني لي فام 30% منهم اللي كيكميو واضح واللي ما كيكميوش هو لو ريست يعني شحال بقى سي 70% هذا بالنسبه لي فام لي زون قال 50% اللي ما كيكميوش لي سمحوا لي 50% دو دون كي فيوم 50% دونك اللي كيكميو هما هادو هي 50% واللي ما كيكميوش هو لو ريست سي 50% حيت هذا بلوس هذا ايغال 1 رجعوا لا فونديري ou l'intersection ou le ضرب ديال هذوك لي بروبليم اللي كاينين في لو شومان واضح يعني هذا هذا غيعطيني هذا بغيت هذا سي هذا فوا هذا بغيت هذا سي هذا فوا هذا وبغيت هذا هذا فوا هذا دابا تبعوا معايا لي كيسيون اللي كانوا حاطينها شنو هما تبعوا معايا مزيان دونك لا كيسيون قال لك ساشون كيلي ان نوم هاد لا بيرسون شوازي ساشون كيلي ان نوم Quelle est la probabilité qu'elle soit non fumeur? Donc, il faut que ce soit une probabilité. Sachant, P2, sachant qu'elle est un homme, donc on dirait Mahka, sachant qu'elle est un homme, quelle est la probabilité qu'elle soit non fumeur? Alors, je vous mets ici. Finalement, il y a l'événement. Finalement, il y a la probabilité. Il y a ça. Donc, sachant que Hada se réalise, quelle est la probabilité de Hada? A-t-il le bras de Sachant qu'il est un homme, sachant qu'il est un homme, quelle est la probabilité qu'il soit non fumeur? Sachant qu'il est un homme, quelle est la probabilité qu'il soit non fumeur? Welekin, il est calme pour la question. Sachant qu'il est Hada محقق, quelle est la probabilité de Hada? Allez, nous allons comme, je fais moi bien. Il est galéque sachant qu'il est non fumeur. Sachant qu'il est non fumeur. Ah, bien que tu vois. Hein? Sachant qu'il est non fumeur. Il y a dit, réalise. Quelle est la probabilité qu'il soit un homme. Voilà. Donc, le je qu'on a dit. Hada se réalise. Donc, on calme à la hada. D'abord, tu calmes d'akshi. Ou la hada se réalise, on calme à la hada. Donc, mais qui qu'on a dit, hada se réalise. On calme à la hada. هنا فين كنستعمل لا فورمول دو بيز ناخذو ان اوتر اكزومبل باش تفهموا كشر هنا شنو عندنا هنايا كيسيون نيميرو 2 قال لك سي لا بيرسون اي تي اون فام كيل لا بروبابيلتي كيل سوا نون فيمور سي لا بيرسون دونك عندنا بروبابيلتي كونديسيونيل سي لا بيرسون اي تي اون فام هاهي كيل لا بروبابيلتي كيل سوا نون فيمور بي دو ابار ساشون اف بي دو ابار ساشون اف فين بي دو ابار ساشون اف P de A bar sachant F, il y a P de A bar sachant F. Donc, si la personne est une femme, donc elle se réalise, voilà, quelle est la probabilité qu'elle soit non-fumeur? Il y a elle. Voilà qui est la question. Si la personne est non-fumeur, si la personne est non-fumeur, quelle est la probabilité qu'elle soit une femme? Donc, je vais vous dire, je vais vous dire, P2, F, sachant A bar. On va faire un simple, parce que c'est pas le problème, on va faire un simple formule de base. Tu as compris? Dis-moi formule de base. C'est celui qui connaît, c'est celui qui connaît, c'est celui qui connaît. La probabilité conditionnelle, c'est celui qui connaît, c'est celui qui connaît. Tu as compris? Donc, il me semble que c'est la formule de base,
ملي كيكونوا عندي هادو اللي هنا هما اللي محققين، يعني هما اللي كيقولوا لنا فيهم ساشون كو هذا اللي محقق ولا سي هذا اللي محقق، كاين لا بروبابيليتي ديال هذا ولا هذا. عاودوها، الا قال لك سي مثلا ساشون كيلي ان فيمور، كاين لا بروبابيليتي كي سوا اون فام، دونك انا غادي فورمي دو بيز. ولكن الا قال ليا ساشون كيلي اون فام، ولا مثلا سي لا بيرسون اون فام، كاين لا بروبابيليتي كيل سوا فيمور ولا كيل سوا نون فيمور، يعني في هاد الحاله غنخدم عادي. ولكن الا قال ليا ساشون كيل اي ان فيمور، كاين لا بروبابيليتي كيل سوا اون فام، دونك انا غندير فورمول دو بيز. صافي، دونك لا كيسيون كي سو بوز هي كيفاش نخدم بهاد لا فورمول دو بيز. وانت اللي غنشوفو في هاد ليكزارسيس ان شاء الله، دونك تبعو معايا وما يكون على خير ان شاء الله. ليكزيرسيس هو قدامنا، قال لك اون اونتربريز ايتيليز 3 ماشين، واحد الشركه تستعمل ثلاثه ديال لي ماشين ديفيرون، عرفتي علاش؟ بوغ فابريكي دي زابغ دو ترونسميسيون دو ميم ديامتر اي دو ميم لونغور. صافي، كاين واحد الشركه ثلاثه ديال لي ماشين كيصنعوا لينا الشجر. قال لك 40% دي زابغ سون فابريكي باغ لا ماشين ا، 40% ديال الشجر كتصنع لينا من طرف لا ماشين ا، و 30% من طرف لا ماشين بي، اي 30% من طرف لا ماشين سي. اها، و مالغري بالرغم مالغري دي ريغلاج فريكون سي ماشين برودويز دي زارب في ديفيكتيو. دونك شنو عندنا هنا؟ عندنا 3 ماشين، واحد لونتربريز عندنا 3 ماشين، هاد 3 ديال لي ماشين كينزلو لينا لي زارب، هاهما نجوم، وفي هاد لي زارب كاينين لي زارب مالهم اللي فيهم ديفو. صافي، لي سون ديفيكتيو. دونك هاد الطابلو هذا غيزيم لي بياس ديفيكتيو. دونك هنا عندنا لي ماشين، ماشين ا ماشين بي ماشين سي، بورسونتاج دو ديفيكتيو، دونك 2% ديفيكتيو برودوي باغ لا ماشين ا، 4% ديفيكتيو باغ لا ماشين بي، اي 5% ديفيكتيو باغ لا ماشين سي. واضح؟ قالك اسي في ليكسبيريونس اون ا بريلفي ان اربر، زينا ان اربر، زينا اربر وحده وازار عشوائي دون لا برودكسيون. لا كيسيون كي سو بوز، لا لي كيسيون كي سون بوز، كالكولي لا بروبابيلتي كيل سوا ديفيكتيو، دي لا كيسيون الاولى. لا كيسيون الثانيه قالك ساشون كيل اي ديفيكتيو، يعني هنا كاين بروبابيلتي كونديسيونيل، كيل اي لا بروبابيلتي كيل اي ايتي فابريكي باغ لا ماشين ا، لي كيسيون الاولى باغ لا ماشين سي، كيسيون الثانيه. دونك هنا نحط هاد الكونتكست هادي كوم ان ار بوندري. تفقين؟ دونك عندنا واحد لونتربريز، لونتربريز شحال فيها من ماشين؟ فيها 3 ماشين، ماشين نيميرو 1 اللي هي لا ماشين ا، لا ماشين نيميرو 2 اللي هي لا ماشين بي، و لا ماشين نيميرو 3 اللي هي لا ماشين سي. واضح؟ دونك شنو هو ليفينمون ا؟ ليفينمون ا سي لاربر فابريكي باغ لا ماشين ا. تفقين؟ دونك غديرو لي زيفينمون، غديرو مثلا ا لاربر برودوي باغ لا ماشين ا، ديرو بي l'arbre produit par la machine B, ou dire C, l'arbre produit par la machine C, ou dire D, l'arbre soit défectueux, ou dire D bar, l'arbre soit non défectueux. Donc, on a les événements les indiens. Voilà. Donc, on a des pièces défectueuses, qui sont 2%. Il y a 2%, il y a 2%, il y a un pourcentage, il y a les non défectueux. Voilà, il y a 8,5%. Ou 4%, défectueux, il y a un pourcentage, il y a les non défectueux. يعني كاين دي ديفيكتيو، كاين دي باغ لي نون ديفيكتيو. واضح؟ دونك ديما بقاو تكملوا من راسكم، ديما حاولوا تاناليزيو الكونتكست. غادي نشرح لكم هذا في الاكزرسيس اللي فات. دونك البروف اللي قال لك كاين لا بروبابيليتي كو هاد لاغبغ مثلا سوا فابريكي باغ لا ماشين ا، شنو عطينا في لا ماشين ا؟ عندنا 40%، دونك سي بي دو ا، بي دو ا سي 40%، بي دو بي سامبلومون سي 30%. واحد القضيه، ان اكزومبل، مثلا الا قال لك 40% دي زارب سون فابريكي باغ لا ماشين ا، و 30% باغ لا ماشين بي، وقال لك اي لو ريست باغ لا ماشين سي، ما قالش 30%، قال لك غير لو ريست باغ لا ماشين سي، دونك هنا كتب لك لو ريست باغ لا ماشين سي، يعني انت خاصك تكمل من راسك. دونك شنو قلت لك؟ هذا هو لو نو، لو نو لا سوم ديال لي بروبابيليتي ديالها شحال كيساوي؟ واحد. دونك هنا عندنا 40%، هنا 30%، يعني شحال بقى باش نكملوا 100%؟ بقى 30%،
Tout simplement. Donc un appui de C à quoi est égal? La tienne fait mieux. Voilà. Dis-moi, redouba comme on avait. Donc, hadouma les machines. Chaque son olina. Mais le cassé, la machine A. Donc, il y a des arbres, malhomme, les défectueux. Il y a les défectueux, il y a les non défectueux. Il y a des ou des barres. B, il y a des ou des barres. C, il y a une fête des ou des barres. Donc, A. Je vais donner les pièces, les arbres défectueux. 2% défectueux. D. Par la machine B. Alors, à la fin, défectueux. Le défectueux par la machine C, 5%. Voilà. Donc, il y a quand même 2%. On a qui compte. Le reste, donc, A plus A égale 1. Donc, on a non, c'est 5 filmiens. Tout simplement. Donc, on a 20 filmiens. On a chacun les comptes, là. Il y a 75 filmiens. Vous voyez qu'il y a 5 filmiens. On a chacun les comptes à la branche A. 95%. Donc, je vais mettre le deuxième nœud, le troisième nœud. Je vais le cas. Donc, on a le premier nœud, deuxième nœud, troisième nœud, quatrième nœud. Le deuxième nœud, troisième nœud, quatrième nœud, quel est les probabilités conditionnelles? Alors, j'ai eu la définition de l'arbre pondéré. Donc, on a fait la branche, Ah, on va quitter ma branche. A se réalise. Donc, on a P de D, sachant que A se réalise. Il y a 2%. On a fait P de D bar, sachant que A se réalise. On a fait P de D, sachant que A réalise. On a P de D bar, sachant que B se réalise. On a P de D, sachant que C se réalise. On a P de D bar, sachant que C se réalise, tout simplement. Ah, au fait le chemin. Je calcule au fait le chemin. On a AD, donc c'est la probabilité de A inter D, tout simplement. Au fait le chemin, on a AD bar. C'est la probabilité de A inter D bar. En fait, le chemin, on a B D. Donc, c'est la probabilité de B inter D. En fait, le chemin, on a B D bar. C'est la probabilité de B inter D bar. En fait, le chemin, on a C D. C'est la probabilité de C inter D. En fait, le chemin, on a C au D bar. C'est la probabilité de C inter D bar. C'est très simple, c'est très facile. يا تي خصو تعاود راه كاع لي زيكزارسيز بحال هكا كيكون دابا غير تساليو هاد الفيديوهات ديال لا بونديري وهاد الفيديو ديال فورمي دو بي سيرو خدمو لي زيكزارسيز يكون تري سامبل تري فاسيل راه تلقاهم في الانترنيت باقين دونك فين هي لا كيسيون نيميرو 1 ها لا كيسيون نيميرو 1 قالك سي كالكولي لا بروبابيليتي كي سوا ديفيكتيو كي سوا ديفيكتيو دونك حنا شنو سمينا هاد لي بيس ديفيكتيو سميناو دي دونك دينا دي سي ليفينمون l'arbre soit défectueux. Donc, comme je disais, on a le P de D. C'est la probabilité de D. Donc, je vais vous dire, la probabilité de D, c'est comme je disais, on a le P de D. Vous voyez, je vais vous dire, on a le P de D. Vous voyez, je vais vous dire, on a le P de D. Vous voyez? Je vais vous dire, on a le P de D. On a le P de D. On a le P de D. C'est défectueux. Je vais vous dire, on a le P de D. On a le fabriqué par la machine A وحده فابريكي باغ لا ماشين B وحده فابريكي باغ لا ماشين C يعني نولي هاز ثلاثه ديال لي زارب وكاين انا عندي لو دووا شنو قال لك اون بريليف ان ارب ان ارب وحده ممكنش لي نهز نص منها ونص منها ولا شي حاجه شي تخربيق غادي نديرها دونك شنو غادي ندير دونك شنو هو الاحتمال ان هاد لاغب اللي غنهز تكون ديفيكتيف دونك يا اما تكون ديفيكتيف و فابريكي باغ لا ماشين ها واضح فابريكي بار لا ماشين ا او اونيون يعني بلوس ولا تكون ديفيكتيور فابريكي بار لا ماشين دي اي لانترسيكسيون بار بي ديسكوز او بلوس تكون ديفيكتيور اي فابريكي بار لا ماشين سي تو سامبلومون كما قلت لكم راه كنبغي نسهل لا ماتير قال لكم السلسله نقلبوا على لابغ سوا ديفيكتيو شوفوا دي فين كاينه كاينه هنا وكاينه هنا وكاينه هنا دونك سيروا شدوا هذا زيدوا عليه هذا زيدوا عليه هذا على حسابي كون قال لك مثلا كالكولي لا بروبابيليتي كي سوا نون ديفيكتيو يعني بي دو ديباغ غتشوفوا ديباغ فين كاينه كاينه ديباغ هنا وكاينه ديباغ هنا وكاينه ديباغ هنا غتشدوا الانترسيكسيون ديالها هنايا غتزيدوا عليها الانترسيكسيون غتزيدوا عليها الانترسيكسيون صافي غتلقاو البروبابيليتي توتال واضح دونك هاد البروبابيليتي اكو ايتيغال
P de D inter A. Soit P de A inter D ou là D inter A. C'est la propriété qui est la probabilité. Donc, je connais l'intersection. Voilà la somme des probabilités qui nous fait le chemin. Donc, il y a P de A fois P de D, sachant 1. P de A fois P de D, sachant 1. Plus P de D inter B. Finis P de B inter D. Ou le D inter B. Aïe. Donc, la définition. Donc, il y a P de B fois P de D, sachant P de B fois P de D, sachant B. Plus. Allez, c'est vrai, on a dit C, tout simplement. C'est P de C fois P de D, sachant C. P de C fois P de D, sachant C. Ça veut dire le P de D. Donc, il y a une probabilité, a P de D, haïa. Finalement. P de A, c'est mieux, P de A, c'est rien, film, y'a. P de D, sachant A. P de D, sachant A, j'ai juste film, y'a. P de B, la chine film, y'a. P de D, sachant B. P de D, sachant B. Finis que P de D, sachant B. Il y a des rafales film, y'a. Au P de C, finis P de C, y'a. La chine film, y'a. Au P de D, sachant C, il y a des liens, comme ça. Bien. Voilà. Donc, il y a la probabilité de D. Donc, il y a une soit non défectueux, machin de plus ça, plus ça. Donc, il y a la question numéro 1. On passe maintenant à la question numéro 2. D'abord, double balcon. La question numéro 2, c'est si je parle maintenant. Galax, sachant qu'elle est défectueuse, il y en a qui la condition. Il y en a. Il y en a. Il y en a. Donc, tu vois, sachant qu'elle est défectueuse. Image contre là, image contre d'amener, image contre d'amener. Quelle est la probabilité? Et donc, je ne m'hakak, niveau tchani, oui, m'hakak. J'ai niveau l'oul. Donc, il est égal que niveau l'oul m'hakak, je m'a dit. Ou là, qui est une rince, mais niveau tchani m'hakak. Donc, on a rendu la formule de base. Allez, reste bel et bien. Sachant qu'il est défectueux, quelle est la probabilité qu'il ait été fabriqué par la machine A? Je vais vous regarder la question. Allez, je suis de C. Sachant, donc, je vais aller, question numéro 2. Tirer le là. Voilà la preuve. Sachant qu'elle est défectueuse, quelle est la probabilité qu'elle ait été fabriquée par la machine A? Ok, là je lui ai dit. On a une P de D sachant A. On m'a dit, P de A sachant D. Voilà, quelle est la probabilité de ça? Voilà. Donc, c'est le prof, on utilise la formule de Bayes. Je vais vous donner la formule de base. Qu'est-ce que vous voulez que c'est la probabilité de A sachant D en général? C'est P de A inter D. C'est-à-dire que c'est alpha sur Tchani. C'est tout divisé par P de D. Ouais, P de D, là, je fais la question numéro 1. Donc, je fais P de A inter D. Donc, P de A sachant D à quoi est égal? Pour P de A inter D, il y a des. Donc, il y a des fois, il y a des. P de A, P de D sachant A, fois P de P de A. De tout diviser par P de D. P de D, je suis là. P de D, il y a là. P de A inter D. Plus P de B inter D. Plus P de C inter D. Voilà. Donc, dites-les qu'on fait l'ouvre de la vidéo. Restez comme je n'ai la probabilité composée. La probabilité composée. Yeah. Donc, P de A sachant D. A composé de la ouais. Donc P de A sachant D, je vais le faire P de D sachant A. C'est ce qui se met le composé. C'est la probabilité composée. Voilà, on va trouver une définition. Donc, dans le site, l'internet, on va dire la probabilité composée, on va parler comme une formule. Donc, on va dire la formule de base. On fait la formule, la probabilité composée. On fait la probabilité totale. C'est ce qu'on fait le faire. Donc, P de D sachant A, fois P de A, on a dit, il y a un fait. P de A inter D, il y a un hadaf hada. P de B inter D, P de B inter D, il y a un hadaf hada. Ou P de C inter D, P de C inter D, il y a un hadaf hada. On relève P de A sachant D. C'est très simple. Donc, je vais partager cette vidéo avec vous. Si vous voulez, la formule du B, c'est la bzeptness. D'abord, nous avons la machine C. Sachant qu'elle est défectueuse. Sachant qu'elle est défectueuse. Sachant qu'elle est défectueuse. Quelle est la probabilité qu'il ait été fabriqué par la machine C? Voilà. Donc, sachant qu'il est défectueux,
كاين لا بروبابيليتي كي تي فابريكي بار سي، يعني هذا محقق شنو الاحتمال ديال هذا، واضح؟ دونك دابا هنا عندنا العكس، لو كان عندنا هذا محقق شنو الاحتمال ديال هذا، هي بي دو دي سا شونسي، ولكن دابا العكس، دابا هذا اللي محقق شنو الاحتمال ديال هذا، دونك هي بي دو سي انتر دي دو تو ديفيزي بار بي دو دي، بي دو سي انتر دي، بي دو سي انتر دي هي هذا فوا هذا، و بي دو دي هي هذا بلوس هذا بلوس هذا، شي لا بوندير شحال كتعاون، الله يعمر ليها الدار، لاحظتوا؟ دونك هادي هي لا فورمول دو بيز، و هادو غنكون قاسم عليهم هادو، راه ديجا بي دو دي راه ديجا حسبتها في لا كيسيون نيميرو ان، ما عطاوهاش ليكم انتوما راكم عارفين كيفاش تحسبوها. نقدر مثلا انا في ليزيكسيس نحط لي كيسيون من راسي، واضح؟ مثلا نقدر نحط كيسيون من راسي نقول لك مثلا ساشون كيلي مثلا هاد لاغب اللي غنهز ساشون كيلي نون ديفيكتيو نون ديفيكتيو هيا ساشون كيلي نون ديفيكتيو ما فيهاش ديفو كيلي لا بروبابيليتي كيلي تي فابريكي باغ لا ماشين مثلا بي، هادي كيسيون وتحط، واضح؟ وهادي كيفاش نحسبها؟ دونك هادي ساشون كيلي نون ديفيكتيو يعني هذا هو اللي محقق، ها هو هذا هو اللي محقق، شنو هو الاحتمال ديال بي؟ لو كان قال لي ساشون كيلي راه بي اللي محقق شنو هو الاحتمال ديال الديبار؟ دونك راه كتكون عندي راه سهله باش تجبدها، ولكن الا قال لك هاد لو نيفو الثاني هو اللي محقق شنو هو الاحتمال ديال هذا؟ غندير فورميل دو بيز، دونك شنو هي؟ هي بي دو بي انتر ديبار دو تو ديفيزي بار بي دو ديبار، و بي دو ديبار كيفاش نحسبها؟ بروبابيليتي توتال هاد ديبار يعني الديباغ عندي الديباغ هنا والديباغ هنا والديباغ هنا، يعني هذا بلس هذا بلس هذا هو اللي غنحط هنايا، و بي دو بي انتر ديباغ بي دو بي انتر ديباغ هي هذا فوا هذا. نتمنى اخوتي تكونوا فهمتوا، وهذه راهي فورمول دو بيز، وهذه هي لا بروبابيليتي كومبوزي، وهذه هي لا بروبابيليتي توتال. دونك دابا اراك البراتيك، حركوا لي السيلو، الله يسهل عليكم اخوتي، وما تنساوش تابونوا معنا في لاشين باش يطلع لكم الجديد، وبارطاجيو لي فيديو مع صحابكم. السلام عليكم، نتلاقاو في الفيديو الجاي ان شاء الله، نشرحوا لي لوا دو بروبابيليتي. السلام عليكم.